أجمع الخبراء والأخصائيون المشاركون في أشغال الطبعة الثانية عشر للمؤتمر الدولي لجراحة الشرايين والأوعية الدموية المنظم صبيحة اليوم بوهران، وخصص لأمراض الأوعية الدموية وعلاقتها بالأعضاء السفلى وداء السكري، على ضرورة فتح المزيد من المصالح المختصة في هذا المجال عبر مستشفيات الوطن، وذلك لتفادي خسائر في الأرواح من جهة ولإعطاء دفعة لهذا الاختصاص في الجزائر. المؤتمر هذا نظمته جمعية جراحة الشرايين والأوعية الدموية بوهران تحت رئاسة الأستاذين بوعياد محمد نجيب والدكتورة بوزية ليلى أحلام، حيث ناقش خلاله المتدخلون الجديد في مجال جراحة الشرايين والأوعية الدموية من دعامات في الأطراف السفلى والعليا وطرق الوقاية من هذا المرض، مركزين على أهمية الحملات التوعوية والتحسيس بأخطار التعقيدات الصحية المرتبطة بالأوعية الدموية والشرايين، مؤكدين على ضرورة الكشف المبكر لتفادي الأزمات الصحية المترتبة عن اللاوعي لدى الأفراد. En incluant toutes les caractéristiques, y compris la réintervention et les progrès qui sont réalisés pour avoir des prothèses de plus en plus performantes. Deuxièmement, je pense que ce que vous avez fait, est-ce que vous pouvez faire une comparaison entre la situation sociale des personnes des pays en développement par rapport à ceux des pays en développement. La Pitié-Salpêtrière, où nous avons, grâce à Fabien Koskas, ici présent, développer les endoprothèses homemade, c'est-à-dire fabriquées par le chirurgien lui-même, c'est peut-être une voie qui résoudrait ce problème de la difficulté d'acheter ces endoprothèses industrielles qui coûtent très cher. L'endovasculaire, la plupart du temps, on propose de faire de la chirurgie à ciel ouvert. Mais ce n'est pas qu'on est contre l'endovasculaire, mais pour l'instant, on considère que la chirurgie à ciel ouvert, non seulement elle a toujours une place, mais je pense qu'elle ne va jamais la faire. Chirurgie ouverte et endoprothèse, malheureusement, les orateurs n'ont pas beaucoup de bagarres. On fait des exposés très mesurés, enfin, quand même, on va essayer de faire ce bagarre un peu quand même. Catégorie de patients, et quelles sont les différences que vous avez trouvées? Muqtamar deuxième de chirurgie vasculaire. جراحة الشريان وجراحة القلب حتى هي. في هذا المؤتمر باش نهضروا على التكنيك انوفون سورتو. لي تكنيك ميني انفازيف، سادير لي تكنيك كي سون على لوبوزي دي زانسيان تكنيك اللي كان خاص واحد المريض نحلو ونجرحوه بزاف وفي دي تكنيك اغريسيف. On va discuter des techniques qui ne sont pas agressives, qui sont mini-invasives, comme par exemple le traitement de l'anévrisme, de la honte. C'est quoi l'anévrisme de la honte? C'est l'arc, SSC, qui est rouge malgré le temps, il faut, il faut, il faut, ou comme un dévoué, ouais, il faut, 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 قلنا باش نداويو هذا المرض هذا كنا نحلو من الصدر هكذا الكرش و اون سيتي فريمون ان شيرجي لورد تي اغريسيف دونك لا يا بيك بلي زيكوي وحال لي كاتوتير دي جيل اون في رونتري سكون ابل اون اندو بروتيز كل داخل في العرق والمريض يشم الغدوه يخرج يكون في السليم تاعو النهار تاع لوبيراسيون. Alors qu'avec la chirurgie classique, parfois ça nécessitait beaucoup de jours de réanimation. Maintenant, non. Voilà par exemple une technique innovante qu'il faudrait qu'on développe beaucoup en Algérie, qui n'est pas très bien développée, mais il faudrait qu'on développe. Et la technique est un peu chère, c'est le plus privé, ça coûte très très cher. وانا حبيت هذه لا تكنيك تندار حتى في زوبيتو بوبليك باش المريض ما يخرجش وي بو اي بو بينيفيسي دو سي تكنيك لا نوفل تكنيك ممكن حتى نهضروا على لا غراف ديال الجرع زين عاد تكلم On va parler de la greffe rénale, c'est un problème de santé publique. Et on va voir ce qui se fait d'ailleurs en Algérie. Je suis comme le roi des bas de tous les problèmes qui se posent. Et puis voilà, il y a une clé, il y a une maréda, pour améliorer leur confort de vie.
et pour peut-être les préparer à d'éventuelles grèves rénales qui vont nous permettre de ne pas se faire dialyser. Parce que la dialyse, le service d'hémodialyse, il reste branché pendant 4 heures chez ce fait. La greffe rénale, non. Dès que la greffe rénale réussit, le problème, la contrainte pour le malade va disparaître. Donc ça aussi, c'est un problème qui sera débattu et qui nécessite vraiment des solutions importantes, urgentes. Et il faudra que nous tous on s'implique pour développer encore plus la greffe rénale en Turquie. مؤتمر طبي لجراحة الشرايين في طبعته الثانية عشر. هي في الحقيقة رانا متأخرين بسنة. لماذا أخرنا بسنة؟ لأن كنا كما باقي العالم كان عندنا جائحة الكورونا، وكان عندنا زملاء أطباء وفي العائلة تاني اللي تصابوا بهذه الجائحة كلمات، ودونك ما سمحت لناش باش نديروا المؤتمر السنة اللي فاتت، وقررنا نديروا هذه السنة. المؤتمر تعودنا نديروه كل سنتين. علاش؟ من جهة باش نشوفوا المستوى نتاعنا، نحاولوا نشوفوا نقيموا المستوى نتاعنا بمستوى اللي في أوروبا وفي الدول العربية كمصر تونس والأقطار الأخرى. هذا المؤتمر يحضروه تقريبا 200 ولا 250 مشارك من عبر القطر الوطن وعبر تاني دول اخرى كمصر فرنسا تونس ايطاليا كاين تاني بولونيا. كل هاد الاطباء اللي جاوا هنا من جهه على خاطر يعرفوا السيرفيس نتاعنا اللي ديجا عنده صدى هنا في الوطن وعندها تاني صدى في الخارج. هاد منها تاني هاد علاش ندير المؤتمر الطبي فيها ديزاتولي، يعني فيها التعليم المتواصل باش نقروا تاني الاطباء اللي يبغوا يتعلموا تقنيات جديده ولا يتعلموا تاني شنو رانا نديروا بزاف صوالح. نديروا باغ اكزومبل الجراحه التقليديه، يعني نحلوا الانسان سوز انستيزي جينيرال، ونديروا تاني تقنيات اللي نديروها سوز انستيزي لوكال، سيتادير غير نركدو غير المنطقه اللي نبغوا ندخلوا منها، نديروا ندخلوا اللي يطولها بالعاميه الروسور، يقول لك الروسور اللي باش نداو الانسداد ولا ضيق الشرايين، نداو كاع الشرايين فيما يخص تاع الرجلين تاع اليدين، الشرايين اللي يغطوا الدماغ، يعني الانسان اللي يدير لي زافيسي. الموضوع في هذا المؤتمر متنوع، فيهم نهضروا على البي ديابيتيك، نهضروا على جائحة الكورونا وما تسبب عليها من مضاعفات، نهضروا تاني على التقنيات الجديدة اللي نستعملوها هنا ونشوفوا تاني شنو هم يديروا في الخارج، ونهضروا نشوفوا تاني باسكو ما يخفاش عليكم عندنا الكفاءات هنا في الوطن العربي، لكن المشكل كنخدموا حنا بلا ما الناس ما تعرف. وكاين تاني المشكل كي سوبوز هنا في خاصة في الجزائر في الميدان الشرايين، ما كاش اسي دو سيرفيس، ما كاش بزاف. حنا على القطر الوطن في بالي ما نتعداوش 50 طبيب، دونك المغزى عملنا حنا نكونوا ماشي غير اطباء يخدموا، ماذا بينا نكونوا اساتذه ونكونوا مستشفيات باش ما نقعدش متركزين غير في الجزائر العاصمه ولا في وهران، ماذا بينا تاني يكونوا في دور مناطق اخرى، تيندوف بشار تلمسان في قسنطينه عنابه، يعني يكونوا كما راهي دوك الجراحه العامه، ماذا بينا نوصلوا هذا الحد مع جراحه المتخصصه في اولا في صناعه المستهلكات الطبيه والاجهزه الطبيه موجوده على السوق الوطنيه منذ حوالي 30 سنه، تصنع من اجود المستهلكات الطبيه وتصدر حتى نحو الخارج، وعندها 5 وحدات انتاج هنا في الجزائر. وشركة EMC حريصة دائما على توفير أحسن المنتجات خاصة ما يخص في الأوعية في الجراحة الأوعية أو في القصور الكلوي أو في الجراحة الطبية القلبية. من بعض المنتجات التي توفرها EMC في السوق الوطنية الإستاند اللي هما يستعملوها في جراحة الأوعية القلبية وخاصة فيما يخص القصور الكلوي كلها توفر جميع مستهلكات السوق الوطنية هي 40%، وحاليا توفر أجهزة التشخيص
طبية متنقلة التي تنتقل إلى المريض، وليس المريض الذي ينتقل إلى الآلة إلى الأجهزة، ويمكن التشخيص في قسم الجراحة، في قسم الإنعاش، في المنزل أو عند سرير المريض. وشركة إي إم سي حاليا دائما على توصيل جميع المنتجات الطبية ذات جودة عالية لمرافقة الأطباء ومرافقة الأجهزة الطبية في المستشفيات، في القطاع الخاص، في المنازل، وهذا من أجل